کریو نظر کرم غمگین حسنس، کریو نظر کرم اش سیلن، کریو نظر کرم اش گناہگار، اش بدر پہ اش لاچار، اش بے کسن اش دید لدن، اش کور مالن اش عیال بارن، میانی نبیا کریو نظر کرم از کور مالن از دید لدن از بے مالن از عیال بارن از بے روزگار، یہ مین جوان پرت لکھت بے کار، اڑن اولادی اڑن کاربار اڑن روزگار، اڑ میان ربا پریشان، ونکن غمن مزین دجن مزین سکس نس نس نریشان مزین غمن مزین بدکار جماعت ثواب غار چون نیک بند کا چون نکار بند میانے ربا ام محفل خطر یمو تقدم کر محنت کر وت سجائے خدایا یمن چھ آش از ان تجریب جناب محمد رسول اللہ کیا دک زدہ دید لدن نکی یونا یعنی نبیا کیا دک زدہ دید لدن جو خون جگر یس چھک لد جو خون جگر سہنے پاکو خاک ملو شب جبین تمی سہنے پاکو خاک ملو شب جبین پاکس کیمیا خط زیاد اثر یت کے پاکس کیمیا خط زیاد اثر قربان سے لگن پائی نظر میں جب ہم مائی چانے را دو چھوس دال دیو ٹھاٹھ نبیا کرو نظر کرم کرو نظر کرم غمگین حسن کرو نظر کرم اس سیلن اس روزن نل گوز زولان چونی پردیارا کرکنا دید لدن دادن کرکنا مرز دارن مرن کرکنا بے اولادن رج اولاد سوزکنا بے روزغارن رت روزغار خدایا ملک کشمیر چونگن ظلم از مزینام پریشان من یلام خ
خدا یا خمن دا جنبان ہے نام خرقنا ملک کشمیر ونی آزاد خرقنا ملک کشمیر ونی آزاد حاوکنا آزادی ہند بہار یعنی ربائیم شہید گئی تین شہادت کر قبول خدا یا ساون نقطان بوس یعنی خدا یا دکھنا عمل کر نکتو فی امین جوان مغربی ویسٹرن کلچر خدا یا بے حیا بنے خدا میان کر اصل خدا میان جوان باین کر اصل خدا خدا بزرگن اصل خدا خدا جوان پر حفاظ خدا ملک کشمیر کس نارس گلزار میان ربا فلسطین کس نارس گلزار برم کس نارس گلزار خدا سنس نئی زراعت برکت سامعین حضرات نوجوانان ملت اسلامیہ کم کلیل وقت کر بہ پن موضوع کنکلوڈ کرنچ کوشش تاز بیس جائے تھی وات اللہ تبارک و تعالیٰ کن کرو یہ دعا سان ربا یہ بوز یہ مزید بوزو عمل کرنک دیزی اس توفیق علامہ اقبال تمے دپن عمل سے زندگی بنتی ہے کیا ون زندگی بنتی ہے عبادت این تم اتم بلکہ علامہ اقبال علیہ رحمت رضوان ونن کیا عمل سے کیا بنتی ہے زندگی یہ جنت بھی جہنم بھی لیکن بروٹ کن ونن یہ خاک کی اپنی فطرت سے نہ نوری ہے نہ ناری ہے علامہ اقبال ونن رحمت اللہ تعالی علیہ دپن عمل کریو زندگی بنی بہتر زندگی بنی اللہ تعالیٰ کرے تمے بیان دپن ولا تہینو ولا تحزنو وانتم الاعلون میانو بندو ما گچھو خوف زدہ ما گچھو غمگین تو یہ چھو اعلیٰ بنے مت ذات پاک حضرت اعلیٰ دن وول اعلیٰ منصب دن وول چھو ذات پاک حضرت